बिल्लाह। أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. عن جابر بن عبد الله الأنصاري أنه قال عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله صلى الله عليه وآله قال سمعت فاطمة أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام. قال إني أجد في بدني ضعفا فقلت له أعيذك بالله يا أبتاه من الضعف. فقال يا فاطمة ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وسرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله. اللهم صل على محمد. فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن قد أقبل وقال السلام عليك يا أماه. فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي. فقال يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله. فقلت نعم إن جدك وتحت الكساء. فأقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت الكساء. فقال وعليك السلام يا ولدي ويا صاحب حوضي. قد أذنت لك فدخل معه تحت الكساء. فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين قد أقبل وقال السلام عليك يا أماه. فقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي. فقال لي يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله. فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء. فدنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا جداه. السلام عليك يا من اختاره الله. أتأذن لي أن أكون معكما تحت الكساء. فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي. قد أذنت لك فدخل معهما تحت الكساء. فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله. فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين. فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عمي رسول الله. فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء. فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء. قال له عليك السلام يا أخي ويا وسيدي وخليفتي وصاحب لوائي. قد أذنت لك فدخل علي تحت الكساء.
ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله أتأذنني أن أكون معكم تحت الكساء؟ قال وعليك السلام يا بنتي ويا بذعتي قد أذنت لك فدخلت تحت الكساء. فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ بي رسول الله بطرفي الكساء وأما بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم أنا حارب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيعا ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل يا ربي ومن تحت الكساء؟ فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبعلها وبنوها محمد وآل محمد وعجل. فقال جبرائيل يا ربي أتأذنني أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا؟ فقال الله نعم قد أذنت لك. فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيعة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله؟ فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبرائيل معنا تحت الكساء. فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال لي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله؟ فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نبيا ما ذكر خبرنا هذا في محفل من معابر أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحقت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي إذا والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة. فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نبيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا وفيهم محموم إلا وفرج الله همّا ولا مغموم إلا وكشف الله غمّا
ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. فقال علي إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا وأخاته وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل على محمد وآل محمد. اللهم لا تدع لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا سقما إلا شفيته ولا عيبا إلا سترته ولا رزقا إلا بسطته ولا خوفا إلا آمنته ولا سوءا إلا صرفته ولا حاجة هي لك رضا ولي فيها صلاح إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم صل على محمد وآل محمد. माशाअल्लाह, जज़ाकल्लाह। जनाब अब्दुल कादिर साहब ने तिलावत फरमाई और आज अल्हम्दुलिल्लाह हैदरी चौक में भी एहतजाज से पहले भी तिलावत फरमाई। अल्लाह पाक इनकी तौफीकात में इजाफा फरमाए और इस काम को अपनी बारगाह में कबूल फरमाए और इन्हें अजर अजीम अता फरमाए। इसके बाद जनाब किबला आपके साथ मौलाना लगा सकते, चूँकि आजकल ये पेश नमाज के फ़राइज़ सर अंजाम दे रहे हैं, ख़ुसूसन अमजद हुसैन नकवी साहब की गैर मौजूदगी में। अल्लाह पाक इनकी वो ड्यूटी भी अपनी बारगाह में कबूल फरमाए और इन्हें सेहत व तंदुरुस्ती अता फरमाए और इन्हें अजर अज़ीम अता फरमाए। और जहाँ भी हदीस किस्सा की जो तिलावत फरमाते हैं, अल्लाह ताला इसको भी अपनी बारगाह में कबूल फरमाए। जितने मोमिनीन यहाँ पे तशरीफ़ लाएँ बमे मेरे, अल्लाह पाक सब की काविश को अपनी बारगाह में कबूल फरमाए। तमाम के घरों में ख़ुसूसी तौर पे जो भी बीमार हैं उनको अल्लाह पाक सेहत व तंदुरुस्ती अता फरमाए और जिनके थोड़ी सी रिस्क में कोई मसला है या घर में कोई परेशानी है वो भी अल्लाह पाक दूर अता फरमाए। दुआ है कि इस मस्जिद की तामीर में जो लोग भी और ख़ुसूसन अशरा मुहर्रमुल हराम के हवाले से जो लोग इसमें हिस्सा डाल रहे हैं, अल्लाह पाक उनकी इस काविश को और इन अय्याम के सदके उन्हें अजर अज़ीम अता फरमाए, उनके रिज़्क़ में तरक्की अता फरमाए और उनके मरहूमीन को जन्नतुल फिरदौस में आला मकाम अता फरमाए। नाराए तकबीर, नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए हैदरी, हुसैनियत, यजीदियत, नाराए सलवात, सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। दामन है जिसका जितना वो इतना समेट ले, दामन है जिसका जितना वो इतना समेट ले, हर लम्हा फैज़-ए-आम है मेरे हुसैन का, खुर्रम कसम खुदा की मैं उसका गुलाम हूँ, जो शख्स भी गुलाम है मेरे हुसैन का। हैदरी, हुसैनियत, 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 यजीदियत, हदिया सलवात, सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। बिस्मिल्लाह। चूँकि वाज़ नकवी साहब ने कहीं और जाना है पढ़ने के लिए, तो मैं मुल्तमिस हूँ कि आप तशरीफ़ लाइए। बच्चों को पढ़ना है ना? बच्चों को पढ़ना नहीं, बाबा बुलंद सलावत।